السلام عليكم ورحمة الله وبركاته. اليوم بعلمكم شلون تحولون ال Google Play العربي حق امريكي. الحين مثل ما تشوفون هذا ال Google Play عربي، ما في شيء زيادة. فالحين شلون تحولونه حق هذا امريكي؟ طبعا عن طريق setting، يعني مو من برامج او مو من شيء. هذا ثاني فيديو احطه شلون تسوونه. فالاول، الفيديو الاول راح احط لكم اياه بال description عن طريق برنامج اللي هو SoftSpot Shield. اما هذا من غير برامج، بس مع يعني هذا لازم تحط كلمة سرية، فتطقون تأمين شاشة. اذا كنت تحط كلمة سرية ما يحتاج. PIN مثلا 1234، 1234، تلقى موافق. خلاص، الحين صار في كلمة سرية، تأكد. ايوه، الحين في كلمة سرية، الحين حاليا في كلمة سرية. فش تسوون؟ تدخلوا setting مرة ثانية وتروحون عند اتصالات اذا كان عندكم Galaxy S4. اذا كان عندكم اي شيء ثاني طقوا مزيد من الشبكات، VPN، طقوا زائد، بعدين الاسم عزيز VPTP. عنوان الاسم كيفكم، سووا اللي تبونه. عنوان الخادم شو تكتبون؟ لازم تكتبون نفسي بالضبط، usvpn.newfreevpn. حطوا على الاولى صح، ثانية خلوها فاضيه، طقوا حفظ. الحين شو تسوون؟ طقوا على عزيز، طقوا على اللي انتم سميتوه، بعدين اسم المستخدم كتبوا free، لازم تكتبون نفسي بالضبط، والرقم السري 1234. هذا اذا تبون يعني ما يسألكم مرة ثانية. طقوا حفظ، جاري التوصيل. فشوفوا حط صورة مفتاح، فمعناته انه شبك. مرات يكتبون لكم تم الفصل، تم شيء، سووا مرة ثانية وان شاء الله يضبط. الحين شو تسوون؟ تطلعون، لا تدخلون Google Play، تدخلوا اي browser عندكم عشان يعني تطقون agree يعني على قوانينهم او شيء كذي. اذا ما طقيتوا هذا ما راح يشتغل وياكم النت، حتى تلقون النت وقف. لازم تطقون مني، تدخلون تسوون. خلاص، الحين اشتغل. فش تسوي؟ ما تدخلون Google Play قبل لا تحولونه، تطقون عليه مدة، معلومات التطبيق، بعدين نطروا لما هذا يجري الحسوبات، بعدين طقوا مسح البيانات. ما لا تخافوا، ما راح يصير شيء، بس عشان يعني كنا يطفيه ويرد شغله عشان يتحول امريكي، لان لو دخلته ما راح يتحول امريكي. الحين طقوا قبول الحين حاليا قاعد اسجل بسماعات Razer، فلو تشوفون الصوت صار احسن قولي عشان اكمل اسجل فيها. كان مثل ما تشوفون الحين صار تحول Google Play حق امريكي. شوفوا هذا افلام وما ادري شنو اغاني، فشوف حتى هذه Grand Theft Auto San Andreas ما كانت موجوده، بس يعني بطيء شوي لان الانترنت عندنا يعني مو زين، وغير انك اذا شغلت ال VPN راح يصير الانترنت ابطا. ان شاء الله فدتكم الفيديو. لا تنسون ال like، subscribe. رابط الفيديو القديم مال ال VPN، مال الفيديو القديم عن تحويل Google Play امريكي راح احطه، وراح احط لكم ايش تكتبون بالضبط. وان شاء الله فدتكم بالفيديو. لا تنسون ال like، subscribe، واهم شيء بالنسبه لي تعليقاتكم. والسلام عليكم ورحمه الله وبركاته.